جیکب آباد ءِ دمگ ٹلہ پولیس ءِ زیر حراست یک جنک ءَ چہ اجتماعی زیادتی ءِ ویل ءَ پد مقدمہ درج کنگ بوتگ۔ اثرمندیں جنک آسیہ کھوسہ وتی گوار ءُ بلک ءِ ہمراہ ایس ایچ او گڑھی حسن ءِ ہمراہ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ پیش بوتگ۔ پولیس ءِ ردا مقدمہ ءَ پد درستیں نامزد ملزمان دزگیر کنگ بیتگ۔ آمید گس ءِ جاور حال ءَ چہ سرپد کنگ بوتگ۔ اثرمندیں جنک ءِ میڈیکل معائنہ سرجم کنان ءَ ڈی این اے واستہ نمونہ حاصل کنگ بوتگ، دانکہ قانونی کاروائی دیما برگ بہ بیت۔ اے ویل ءَ آمید گس ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں کڈنی شنگ کنگ نہ بیتگ۔ تاہم پولیس ءَ گوشتگ تحقیقات تیز کنگ بیتگ، اثرمندیں جنک ءِ تحفظ یقینی جوڑ کنگ بیگ ءَ۔ زانگ بہ بیت دو پولیس اہلکار معطل کنگ بیتگ اَنت۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی بشیر، اے کیس جو بیتا زیادتی، آئی ءِ پیش رفت چے بوتگ؟ جی بالکل، ہما کہ استیں گوستگیں روچا کہ استیں ہمے پولیس اہلکاریں خلاف بیوکیں کہ استیں کاروائی، ہمان کہ استیں ایف I R پرا، ہمان کہ استیں لاک اپ کنغائی پرا کہ استیں وقتی کہ استیں ہما زالبولا کہ استیں کورٹاں پیش کسے جنے تہ ہما کہ استیں آسیہ کھوسہ کہ استیں مدعیت، ہمے گوار مدعیت ہم کہ استیں یک مزید کہ استیں دومی ایف I R کہ استیں ہما کہ استیں مقدمہ کہ استیں ہما درج کنگ بیتا، ہمائی ہم کہ استیں نامزد کہ استیں ایس ایچ او دی کنگ بیتا، ہما ایس ایچ او دی معطل کنگ پرا کہ استیں ہما دے دستگیر کو، ہما کہ استیں ایس ایس پی جیکب آباد لاک اپ کو دو اشتر وشے کہ استیں وتی گندوخان بدائیں دنو وٹ ہمے کہ استیں تھانہ آر ڈی 52 ءِ حدوداں کہ استیں ہما ہمے واقعہ پیش آتکا، ہمائی ہم کہ استیں مین یک کہ استیں ایس ایچ او ہما کہ استیں مقصود احمد سنجرانی ہمائی کہ استیں نامزد نہ کھلگ، لیکن وقتی کہ استیں دومی ایف I R ہم ہمائی دے نامزد کھلو، ہمائی کہ استیں خلاف ایف I R پرا کہ استیں ایس ایس پی جیکب آباد کہ استیں احکامات جاری کھلو، ہما ایس ایچ او کہ استیں دستگیر کھلو، ہمائی لاک اپ کھلو۔ وزی کہ استیں جنے ایس پی آئی ما پول کھلیں کہ ہمائی ہمیں گوشگے ہما سر کہ استیں متاثرہ زالبول ہیں، ہما آسیہ کھوسو ہیں، ہما یہ کہ استیں ورثہ ہما تے گوشا، ہما کہ استیں، ما کہ استیں ہما وڑ کہ استیں ہمائی خلاف کہ استیں کاروائی کھنوں۔ جی بانک۔ باز باز منتوار بشیر۔